بناوی خدای رحمان و رحیم حمد و پسندان جو خدا را به صلات و سلام لسر مزن ما سروک و ریزان ما حضرت محمد مصطفى علیه السلام و لسر آلو اصحاب و اتباعی توابه حتی رجا قیامته تماشاوان هجا د برنامه نو یا بناوی عشیر ما ام لپیشبری وند برنامه خود ایرو ام لشرنخن لباجار شرنخ گندوی ام لدرگوله انشالله کلی کگده ام داکوین نوا گند هرن مالا عثمان آغا مزن باتومیایی آغای باتومیایی ام بویرد در حق گنده درگوله و در حق عشیراوی ده هف بیوینه بکن لحرما شرنخ عشیرک شرنخیدن ایرو امه بو بدنا داناسین هم هرما شرناق و هم جی عشیره وان یگو لحرمه انشاءالله امه د برنامه خود به هف بیوینه خو امه بو بدن داناسین نها ام دوست بندر گندن لجورا گند لحرمه کی گند خویای اشخوا جوجی و خویای خناوی اک باران تل در دورامه چای دوره یه جودی برف لسره خناوی یک باران تی هر وکی دعا دکه باران امجی نها داگرنگند عثمان آغال اوداوی در حق عشیراوی باتوم یاده بیره امه هف پیوینه بکن بناو خدای رحمان و رحیم حمد و پسندان جو خدا را به صلات و سلام لسر مزن ما سروک و ریزان ما حضرت محمد مصطفى علیه السلام به و لسر آلو اصحاب و اتباعی توابه حتی رجا قیامته تماشاوان عزیز د برنامه نو یک یا بناو عشیرن ما ام ایرو لباجار شرنخ لباجارو کاوی لدرگوله ام لپیشبریوانه ایرو براستی لدرگوله ام میوانه که حجی محمد دمیرن کلی که از معزوبانه خواه بوا بدما ناسکرن و از خیرهاتن جی یا برنامه تی ده بدم شخوا او معزوبانتی آمد که او مروف خواه گندی خواه لیبلی وکی عادت و هردم برنامه خواه چاوا گوما بشعر و هلبستک سیدای بری موت کرن ایروژی امی بشعرک سیدای ملا احمد جزیری امی وکن چونکی ام لباجار شرنخینه دیوانا سیداد دستمندهی یا ملا احمد جزیری امی بشهر کوی برنامه خواه کن پاشه ناوروکا برنامه خواه یا معزوبان خواه از پیشکشی و بکم معنی عشق بیم چیه لو من بچشم دل دیه اقصا جمالک صافیه لامی دمعراتا مدا حسن و محبت ذاتکن معشوق و عاشق لاتکن لی صورت و میراتکن هر یک دم معنی خدا گر دلبر و ور عاشقن عارف دویدا صادقن آینه نور حقن جه جه دواندا جلودا عاشق اوه دلبر اوه ظاهر اوه مظهر اوه روح و بدن جوهر اوه ده هر شاهدك دردان دا
دهر شاهدك دادم جدور روحك دبخش با رمز و سور خطا خباری نقطه پر كاتب جبالا نخصدا حرفين كشاندي كاتبي نورا روح وقالبي يك باسم واهبي إعراب وجزمة نقتدا نور جسر حتى قدم نقاش سر مشق قدم بزينا لوحي عدم هر يك بيك دي جشندا اف شكلو صورة صورين اصلا لبال بالا زينين نسبت بوان ام سايين ترتيب خلاقي ودا بله ام سيداي جزري برحمت ياد دكن جبو وان شعر و هلبستي وي حرق بار تماشاوان هجا ام لگنده شرناخ يه درگولينه درگولي لدوست بندري گونجي قامرامان ما شاني ودا باجاروك يعني بتركي دبيجن قصاباب كردي دبيجن باجاروك شرناخ و گريدايي باجاروك كي گوندكي مزنه ام نهال اودا حجي عثمان آقا رحمه خدا مریه تماشاوانا توا یا حضره به لویجی به ام اودا حجي عثمان آقا نه ام کروی حجي محمد آقا ما پیشواز کر معذوبانتیا ما کر نهال تنشتا منی چپه که حجي هم بخیر هاتن برنامه ما خدا جورازی به و دریه خواه یه گنده خواه جمرا وکر ام سپاسی خواه و پیروزباهی خواه پیشکشیوه و تاوی عشیره باتیاد کن جبوگو و معذوبانتیا مکر سر چاواتی چاوانه شو خدا جورازی بل تنشتامنی چپ یا راست تماشاوانه نجا که حسین بایگن هیه که حسین هوجی بخیر هاتن برنامه ما چاوانه شو خدا جورازی به چاوه و سر گلاب خدا جورازی به دی سال تنشتامنی چپ مختار گند هیه که حجي احمد دمير لكيلكاوي كي عثمان لكيلكاوي حجي حميد كوري حجي عثمان يدويمين هيا ونتب بخير هاتن برنامه خدا جو راضي به ومعذوبانتيا مكر ودريا حجمر وكر يا گنده خو وكر تماشاوانن هجا ام لگنده درگولene كي حجي محمد دمير در حق عشيره خو باتيا ده ام پره هف بيوينه بكن لهون حزکن بریام درباسی هف بیوی نخو ببین کاب کرتی ام معذوبان خناس بکن پاشه و اجمار بحثا باتیا عشیرا باتیا و بحثا گنده خوا گنده درگوله بکن کرم که حج ناوه و برناوه و یه باوه و ناوه عشیره نه یه و ناوه و برناوه و سوید یه ناوه من بله مالا ازمان آخا بله مزنه باتیا یعنی من هم یعنی مزنه باتیانی بله به جا باتیا بله نه یعنی عشیره تنه دخواندن یعنی 5 عشیره بله ام بری درباسی ور ببین که حجی وگو اسکره عثمان آقامه اون یه مزنه جغیروا برای ما حجی حمید لوره ابراهيم احمد مختار احمد اوجي مختار ابراهيم بله اوجي عبد الحميد اون چار برانه یا کسی ده جواب بده امني عصا ابراهيم ما شاء الله هموجي الجندل امني عصا ابراهيم حميد دي يقول لي رحمتي ابي حجي يك بيركاوي ما شاء الله tam ağa bu abi hacı. Riyayı ve şofan kesecek hacı. Ne olayı ne şofan? Ne şofan? Yani ağa şofan ağa bu. Ağa bu. Xda برحمه خو عفو که لحياتنا هند حياتين هنا چند حب لحياتنا سيد حياتين دوجي خدا تعالى رحمه خلوان ولا بي حجي تواب که برایوا هون هر یازده خوی و چند حبن که حجی خوی ماجی 16 حبن ما شاء الله يعني أزبم ببركات بو أو زواجيوي يعني إنسان دل دكي براي وخهيوي بربن
مالبات جي بربه يوجي دوي والدهم سعودهم راسي وقوم مختاري قند براي وي مختار محلي بله زود مختارك يا حجي ما شاء الله ما شاء الله قيم ملت دمك اشتا ممنون الرقيب درناك بله بله كي حجي عشيرة ورد بيجن عشيرة باطية بله شكو هاتن يعني ونقارن بحثا عشيرة حبكن يعني هما وخدينا دي هون لفربون يا شكو هاتن لفر بجيبون عشيرة باطية اول طريقة يعني امزوني طريقة ازونه اول 505 ساله بله 505 سال قوچی بگ و قوچی بگی قوچی بگ بله قوچی بگ بی یعنی هاتیه وی نمیره بوتان بله هاتیه یعنی مسیربینی بله نوی گوندی چه مرباط و قوچی بگ کره بلاله بلال کره قیابگه کره قیابگه هاتین میره جزینی yani خوینی بین چاوچ بیش مسیبینی هاتین yani peşevaj nesebine demek. مسیبینی هاتین yani damar koçi be. Yani hoji gundi bi yani dو گندن yani pişta مسیبینی le awe baf pire vaje hat. با پیره ما خوچی بک بله خوچی بک جوی دیوات بله لور مرve و hanne ki hacı nesebin. الوالد هو مروف ما حين Hudud nasıl? yani نگله Bale. yani نگله yani هم Perga ve hey seref çunu hatin. نه Hun naşun na. Nahi. Paşehati ulver bicibu. الوالد جهبية جزيرة جهبية يعني جزيرة جهبية جزيرة ده بالبعد دوري ميراغونا دوري ميري بوتونا Bale serdama hati mire bota yani harem dibin tahakumavi da. بالحكمة مير دابي Bale. بالحكمة مير دابي ميرجي رابي يعني ده دو جارو سه جارو چون توريزي چون توريزي تزاني و إيرانه Bale. إيرانه Tebrizi. تبریزی ایرانی یعنی ونگرد یعنی هش کنون دولت بچه ونگرد قوچی بگ پشتی هنگی رابی چون میره جزیری Yani avul çağaj nesebin şu avul şu Tebriz. Tebriz evi kabul nekir. و نگر دارگر و یعنی دولت چون بله، بله. دولت ایشونا دولت داگیر میگه میر بین مفهوم. ایشونا دولت ما اون هم میر بین یعنی دست میره گاده بی و قطرات میر ده و دم میر چون یعنی ونگرتن پشتی هنگی زوری قوچی بگ چون میر ساکنی گوت میر گو هی از نوته هبه از چه توریزی بگیره Bale. ایو گو تمام از ازنش استانبول خوازه Bale. شمازنه خواه خوازه کوی چه بیشن و بوری از تاو که رابی جاب داگی رابی جاب داویده حتی زوری گو سه جام چی ما و نگرد که او زلام میوری بلا چه معزمه هی بدهی چه ملت هی کیف خواه بلاش خارب بشه بشه اوی رابی کنه عشیره yani نوع عشیره بوتان yani خارجی گرد و عسکری خواه هلانی و چو توریزی Bale. دما چو توریزی رابی دوران توریزی گرتن Bale. گوت عسکری خواه گو بسکنن که آوا وی شهریش کیلیدی Bale. yani آوایی Bale. آوا وی شهریش کیلیدی رابی آف دیتن سرکانی آوی دیتن گو رابی وی آوی بقاتینن سر شهر رابی آو قطان هنگی سویره بی او قطاندن پیشوی آوی گرتن پیشوی آوی دا گرتن رابی توریز هفتی گره محمد دم آما بی آف رابی توریز تسلیم بی Bale. تسلیم بی رابی خرجی و فلانه و معظمه و چه تشتوی محمد هنگی تالان بی yani تالان کردن آنی و دیوی جی دیوی دو شکل مارال سر بی دو شکل مارال سر دیوی بی هر دو شکل بای زیر بی yani زیر بی او دریجیش بر فکرن Bajer buna یه göre. باجر Yani ye kale. یه سویر یه Bale. قلی یه قلا توریزی رابع آنی خستم بر في مزگفت هم عزم تنال جزیری Amditi. آنی خستم بر مزگفت حتی و
پیشا 20 سال یعنی او در این ما بیا پشتی هنگی هنو هاتن یعنی دزین چاوچی یعنی بله بیا دم او وگرت و هات هنو عسکری خواجی نوشت نمیدی نو هنو انسان راق و چی بگ نو یعنی توریزی هایی یعنی ایرانی بله تربای نوره یعنی هایی الان به فین بیانی مروه ولور هایی بله درگه فکر مو هنو تیلی بیدی مداتین ساعت ماز نمیدی وجا دم زفری هات بیدی پیشا هنگی میره بوتان کرسی سر دی برجا بالای نویسی نهوش مرد بیش شلت ام 5 عشیری وی برنجش ملاتاتنونه نهو دمان 5 یعنی هون باتی دون ام 5 عشی تایا کچو بوتیو خیرگا میسراشو وجا هر 5 عشی هر 4 عشی یعنی ما قبل که مازنه خوای حج کوی بلیش میش مراد وجا یکی بک مازنه خواه یعنی اونها هم اوگی وندم هم بکوی یعنی وقت قوالسیون حکومتی قوالسیون هم هر 5 عشی هوای حج کنو دست ما وجا اف تلین حجی بچه اونو یعنی هم هر 5 عشی هو وادی یعنی هم سری اول بی یعنی وجا سری بی دین نویسی بی سری کرسی کوی چه یعنی هنگی چه تانگویش یعنی شلت هبی چه تانگویش شلت هبی هم نزانش هر 5 عشی رو سری کرسی نویسی بی قلت بی كل الشلل قاتل حلال يعني قد هو حلال كريم واحد شكون يعني فهمونه يعني او بابا فلو محمد دما قلت بي توريز باجرت والزبري هوت مير قلت تا تشدفي مير قلت تا امير الجزيري قلت تا تشدفي ما قلت تشرب تبفي ازيد تاتوي دي باجري جو اب كرسيها جو في كرسينا جو لا جو ما ما قلت يا ما قولي قاتي ما قولي قاتي يا ربي ربي سوزا ربي وزيري بيقول تقول مين ما قول كرسي بدأجي يو فيش درو دمون بابه أمي دي صدق خيجي ده كم يو بيشينج نبيسي بي كا تري يوزش بيشي بي فلان هنگي ولي تشتغلي هبي ربي دم كرسي داجي أبي ربي قابيت خوش خواهد کرد قابيت خوش خواهد کرد دانی این دری بیده دانی و عرضه دست آوه چاکیچ او کرسی هیر کرد که وی او گیو ولی اخذ نه قابيت خواهد بردال آوه برجا بلد بردال آوه ده بردال آوه برجا بلد ده میره گوته که تا چی دیدی منا و تا خواهد کرد تا ایش خواه پیانی تا گرا خواه پیانی گوالام ملات ما کوچرم عشیرام بزوزانه يعني ملكواتنا قول ملكواتنا رابي قول فيد الصار بعد هنو تخوي ما بلاج زيريه عيني بل بليوخوا لجمانه توبرا خود باتيو يعني يو باتيو لا هولي چند كيلومتر تقريبا جفركت يا حاجي فيد حتى زي او جهه كوبريه يعني فيد حتى زي 6 كيلومتر قلت الرابع الصار بابا حسب خوي كحيل وهره يعني باجي حتى إيواري مرخو تجهي كيدي أب قسم ده تو كوچراتو ده يعني الشلت هل مش عشيرة أو ربي إيش بيو جوتنا خالكي معلومة زلام يجي بيوجا خوابي فلان يعني ربي خلام يخوا حسب داجي مزد هلا جاكر هلا أولف كر حاضر كر يك مزد شرنخ أولف كر ولي وصايده يعني ولي أولف كر ربي ده صاربي حتی شاگو شابوری چو آلاندشت تو آلاندشت زانی؟ تو به وانی حتی بالی وانیه یعنی اوگو نود بالی وانیه آلاندشت بالی وانیه حتی آلاندشت چو اف قاسه دو یعنی شلت دو قوچی بگی را ببجا اف زوزانه ها ویل شلت لی وکر يعني يا طاو داگی یا کچا داگی یا خیرگاه داگی یا میسرش داگی و یا خواجی هجنه یا ما جزیره داشت و زان پیوه یعنی بر پرا جزیره تو خس خیزانی با پاوراری یعنی پاوراری یعنی تو خوبی ما یعنی جا یعنی وقتانده ناکویگی یعنی حتی پاوراری نو بالی اتبراق باتیانه يعني عشيرة باتيو
هوا شنگه و شکوچی بگو هر و بله یعنی اما دوام کی بله یعنی اول چه یک دید که دوسیده اول چه یک دید پریوید که دوسیده اول چه پریوید که دوسیده یعنی حتی آنو او کاریزما عشیر دوام یعنی عشیره هی دوامه هی یعنی شکوچی بای و دوامه یعنی او بافکه دیجی او قبیله دیجی دندر عشیر او جی احترام دیگرن او جملات ما یعنی هی سیانات ما نشکنه اونجا هی سیانات ما هی دوام که و امجی خدمتچی وی ملت کی خدمتچی تانی که چانی باتیانی ام خدمتچیانی ام نه مازنه ولی ظلمه و فلانه و اوجی بکی یعنی حتی هو اوج ما قبیل که حتی هو به ساعت هو نوتیه الحمدلله شخواه پیغمبر علیه الصلاة والسلام دبیجی دبی مزنه قوم سیده قوم خدمتکاری قومه یعنی انسان مزن براستی جی خدمتکارن حتی لهرما ما بیوک پیشیایی دبیجن دبی مزن ام جی چپلی کرد بین سرگو جمع نظام شد بیجن اون بین سرگو دبی انسان مزن هشی جنابه و دبی او سرگو نتشو باوج لازم تحمل بک یعنی دبی کماسی و قصوره مروی وی چی به لازم تحمل بک هر کسی حمیز بکی یه وجی دوی واری ده خدا جو راضی به یعنی اون وصفه خود کن بس قوچی به yani dijinad muxandi çer ve baskın navi medjinad tarih edu xandi kaya o tariha kurda kud muxandi anha nay biramın bes tarih edci derbası be Peki hacı çend günde vel verhan gayri dergülü yani bunde ma aştara yani novo halde çend yani geleken günde geleken bali novo vaz novo halde o ne mesela بونه بوتیونه بله گوره بله گردلانه بسوکه بله امویانه بله گریسپیه گندگه نانیوه قزلسوه زرونه فاقانه بانم هندانه ماشاءالله قصرگه همانه ملا قصریه کرمه البیجته دیرانه ملا کیه گانیا قیمقامه مندیکرانه کندالین چادرلین البیجته مندیشانانه مسیویه نالا ایزاخه زیرانه باسکانه افقاسه یعنی ناویانه بوانا تور علاقه وهن يعني شون هاتنا ويوان حمي ملات ما حمي عيني وي بيجتا يعني حاج قداسته يعني بيجا بابا çünkü mesela ambejin او günde ve navi anjmar takriba si habi ve jmar ha belki haqasi hay mesela ambejin günde ambejin gavar presgrekay ki gündi çebi ve te dama presgeyo gündi çebi yani ye boni makke امی چیویدی امی عیشوا پیگینی یاری جایزه که تشتاج ما به امی جوارا پیگینی yani aşir ve hakem kabul dikir yani av gündem مگوتی تا yani کس بیمه های جهالت تشته yani hani وقتی تو تش بیمه نامه شینو شاهی هم باورن شینو شاهینه تا و فلان و ام سری yani هم خدمتچی وانی و اوج ما قبیل که خدمتچی گلک باشه خدا تعالی گلش ملاتی خو یعنی ممیونی امش و عشیه ما میگویی تاونه که چونن خیربان اون سروکی وان کینی که حجی میسرشانن بله یعنی او پنج عشیره گلش واجی ممیونی حتی نه ام قبیل کردی ام گل تشکر کی جوار او پنج عشیره دبنگها یا وده سروکی وان کینی مثلا یه ریسپیه وان یه لوانته گهدار کردن که حجی پیشیوان یه پیشیوان سروکی وان یعنی آقای وان یه پیشیوان یعنی یه نهوانی
انا ينهون ينها بله ينهود كاملة يعني فيش بابا يا كاملة فرحانة معنا فرحينة أفضل عملية تعملها يعني أف جمال شاتينة شاتل مثلا جمال چتل یکی هم باویه يطاون أف هسه شو يطاون یتیانه عملوا بله بابا پیشکشی وانم بيشكشوا وآمن و یدن او عشیره دن پیشکشی وان کین ادون گاهی يك ود شو عبد الرحمن حاجي بوتيا بله خليل خواستيا محمد الشميبي بله بيشدورة بله يعني أو جي فجأة هاي كي ولي بابا جيجا بله أو ولي أو لا يكتشاف. بلاوي أو يكتشوي یدن يمي صراشون هم صراشا. مالا بعدو بيجن بله مالا بعدو بله که عجیب وانش خو بسکات جوا گو تکیلیه ما بوان رهنه بری ده عرفامه ده yani عرفا کرداده ده هریما کردستان تفیده yani o de gundabun mesela Merdin ul Diyarbakır ul Elahı ul Rahay ul Şırnak'ı cevabınız. Hin berdavamın mesela o da ya rahmetiye bavi o ya. أبالي بردوام أنا يعني Mariften vara. يعني إيفارا تجهيز الان به إيفارا داری وکیه تی حتی دم نوستنی هم شوار ریتنی چاقا و خویش Yani داخلی شوار teknoloji deri ne girdi? نه دایی نوعی گرد O baş girdi. دایی هیچ نوعی گرد و روژه لا تجهیز من کوله یعنی کشکی و بی یعنی مروینه همه شوارش داخلی او که ایشی جامعه گه به فلان به Prizgireke millet jiten vaki بس beri. که ملاد یعنی ایشی هنا هبتین ما تشتام بکوری هم جره پیکتینی Beli. ایشی من ملاد هب امجی چی موله و Beli. او کی او جه ایشی ما پیکتینن Maşallah ev kıyafete ve gelek balamık şand yani yani براستی مکیف کر قیافت کی هم کردیه هم اسلامیه yani کردیتیه و جی اسلامیه قیافت کی geleki جوانا خوشکه yani hem şaşa sede ve hem kıyafette ve kıyafet ki rahatta hoşa insan dibine avul İslam te bir amarif paşe av adeti bav bav pirayı sat sala u dheremame da belki yani miriye du goristana rabin u van cilel serme bibinin jiber tava avlxot kirin belki bejin ev nayyemen ev garibin jini dağıtına yani gelek balamık şan lugun yaji de aşire de hana hin yani yaji yed temenevi temenevi da yani di umre ve da avlxot kirin yaji وكيد الخواتكين كساك وقت دير خواتكن بچكي بهالين بهاية بهاية مثلا بشقاسة يعني حم مليون با والله قال لك جرانا حم مليون با $1500 $1200 يعني الشيء خصوصي افجي ترزيبون هاي دار يا ماليوي كجا بازا كجاب بز البين هدي نهي نهري تفتيك تمام والله قال لك جوان ما شاء الله قال لك خوشكي بس بهاي حبه ارزان تنو مثلا يعني يك بيجي مثلا از بيجيم از بين بريم ها قاستونو ازش خور يك ارزان تي يك ارزان بكري نتازه نتازه يعني ندغو ندغو تجي وهاي مامو يمجي القماشه إنت قماش. طن يلدزه أبي حقيقية اف چه تشكر مثلا اف چند شو قاس شي بو أبي هسيسات سياسات باش جويا مرل او اغايم اغا لازم بابا أما سيسات يشوفيا شخاني دوريتن أما سيسات يكريا ما 5 milyon دورينا ويجدايا bir sesado penci. Gaz çekim roş geziş xorjete çekim. Çimer lazım diye ağa. Ama tu kendi bir Nana ya xodişta razıyam mahana ked. Zud qati. Zannaz gel. Belki hane belki hene kide hane naf tane ya. Hay hay. En birinci. Ha. Evi en düşse gibi. Se tahmede ya. Sen tohum var diyor. ام تشيش عراقتيني Çi jiragetin. Au tiştik. نقول في الناموي Dohok uzak o mindi. Doğu ara zaho hana leyet doğu yetken. Beli. Falan doğu yetken az beni. Beli.
شال دوگی هنتا ین ارزان هنه ین گران بله، هنه بله. حتی 10 میلیارد 15 میلیارد جه گلک گرانه والله Valla böyle zah çektirin. Ha. Başka normal bir böyle. yani kumaşı bir şey etkirin. Valla çektim. Desti yok kaç çektirin. اپیره که با درست Ha. شال Bir de şiye. تشیه درستن ولی زراست بحید اگه نو او شال ویده بیا او 15 میلیارد ناتا Beli. یه فله حاجی عثمان خواه فله وایم ویده یه دیرگولی او شال چیتگر و اگه نو او بله. شال ویده بیا 15 میلیارد ناتا Eza sayda ev kexmene. Beli. Emmiyo gerantene. Ev grantır beli. Valla maşallah selameti bu katine ki hacı. Prastici ki kameraman gnez bike gelek balkeşe yani kumaşeki gelek balkeşe. سلامتی بقتینه انشالله اون دام لخوت کن که حجیات روشی ولی من بفهمم دام من بفهمم دام خواهیم بفهمم اول ما دام افقایشی دام اول ما دام خواهد کرد بله اف شعر هم جرد بیشین اون جد بین شعر هم جد بین شعر الجمع جی بله شال شعر گرانن او جی گرانن Ve acemene. افجی عینی اف ریسه بله افجی عین اف ریسه وانیه کماله بله افجی کشه یعنی کشه و لبا برخانه و بله ev hususiyet cemadan hem jerd bejin cemadan ateş cemadan aynı keke hacı cuan ev kültür namayed bejim ev kültüra cile kurdi yani ye haremi mesela ev cil ye ve haremi el harema ma merdine ma fistan مثلا جلي ما اول حمي واغلب هو ليبي o tebira ma ya işte يعني memzar o مرات ما ganam عربي. dağıtın cizir slopi ما باش جوار تقول شغل شابكه بوتاني بله. يعني بوتان يا بوتان بي beli بوتان افوار كرتن yani cuan namaya o kültür نو دون كيما Valla lazım onun kabı giyinin jvan dana bav kültür. Ya bav bav biraya kültürek İslami yaji o kültürek insani yaji insan çıkaste eder hatta taze galak taze. Peki hacı dedi cile jineme jiye daykeme huşkeme avji cuda bun bere jiye Anadolu jiye Türkiye krase direj huçik habun cama hani yani huşkeme daykeme الزحفه او نخد او كلمة. هي عين berdewam بردام kültür wan xaranek وخروناكي gelek başı. İnşallah ve berdewam bike o kültür. Peki hacı de heremede ve baskır yani herema ve go koçi ağa qonağa roşke hasbe şuya paşe mir gotiye hududet avdara yani geçti haya وانت yani سويز نميجه صاربي beli حتى دمار خوت بيجي كيدن بداتا بله الإجال قرتي فهم كرين لازم الدبرة وجل سر زراعة به يعني دبرة هرمي يا عشيرة مرات وباقي سر زراعات بيسا حيوان شيلك بي يعني اول ام تشوز زونو بله يعني ام نومو يدشتي بله. يعني نه يتوالي فقير بيا ما بر دخلي فلاني وقت بهارم تشوز زونو ام سي حيوان ما زونو ونيغام داد جروي توتي ماي ترشدار يعني حيوانجلة حيوانçılık mı ha أو شيء دبرك يعني هندك هندك ماي هندك ماي زراعة ونشد شنو زراعة داخلية نسكا بله أرده وبخير وبير يعني ويرمان باش يعني Ciheyin moşeyin arde olfi. كنجي Kunci bir tayin çek. بترلا شيتكن يا همو خوشي Moşin o moşeyin. اوشه ما او به هيا الفيدري تعيني تشيت كه سبحان الله تعينا دير قولش يعني تو بس والله تعينا دير من قولش بيحسبوا شرطه من بيحسبوا ناوي تاينادر تايناوي اون داملی شد کنه او سپید کن با کنجا پیرک سپید کن بن اوشه هم قلینی اوش مرا اوشه اوه بله یه بابو کال ملاخیه یعنی دیوانه بله اوشه اوه چیتکن تعیین کول انا فعال اواش دگرانا حضرن هوجی بیتیده امرابن ندور بك كي نه قمرمان والله ندیده انا عاش بكشنن يعني بويا انتقاء وعاش بويا انتقاء یعنی کترا بله بیا 150 سالانه بله او اوش بله کترا بیا 150 سالانه بله راست يعني شو خبري قال لك بقيمه بوقف فابريقا بون تنابون انسان دهاتن جبور ريزي دهاتن شف دمان جبو عاري خو بهيدن راست الهريمه ما جوابو
که حجی عشیره و چند برنافته هنه soyad yani ek te birava galakin galakin ye pir belabuy kiyanın ye pir mesela em bejin soyadi o demiri mesela ye mame hacı baygının ye pir belabuy kiyanın ye per aziz bre khare ye per güngerin demirin yani nev aşira ma ya vede de yani dergule de ye per her dugin وكيدن او باجاريدن الجنديدن جنديد بيجا اوري مثلا بله تدي باباك هنا باباك بينجي شيس مال هنا مروفه هبن هنا جي 10 مال مروفه هبن ولا غره مرا عشيره باتيا هجر مرا جمارك تخمين بكي جماراوي الهرما شرناخ جزير وسلوبي وشرناخ وإيدل شقاس جماراوان تخميني يعني تخميني خدي اد بيجي يعني يا صاد عشيره باتيا تاني باتيا او بيش بافكي وان Fazla 20,000 gerek. 20000 مال تهنا 20000 20000 مال تهناش كيمايفا بله 20000 مال تهنا بله جزيره جزاعه انا اوجه بودي هميا بله راست مبيسي يعني شخص بس وانا كذا بس وجهك دونا ارنبوطه تايتا برسوغوندي ماجي ارنبوطه غوزجي اوانا بجزيره فكري او دي بليزي ملاقبه يعني افجي ين ماي افغوندي ماي ويدي بولي ماي يعني عشيرك بلابوي برا بجن كم كوري بله که حجی سیاست مدار جناب و درکتن یعنی وکیل سروک باجارا ایل باشخان یعنی گام دو بیشن یا جی جناب عشیر شیخ سیدا دنگبیش شرامبیش عالم شو شيخين بوتهم مشهور مشهور بجن مولا شيخ حسين بله يه طريقتي بله قصرگه اول باسرات بین یعنی سلالو هیچی بردوام نه هیچی بردوام هیچی ملاد تکیوان هی هیچی تکیوان های روزه هزار زلمه بچه چاخو خورنا خو و آگاه خو خونو ولی باندوروان سر عشیره جهی یعنی تأثیروان هی هدی دریا دینی ده تأثیر اولی هنو بیام عشی حملی جره چی اولی گلک باش ولی هم قدر وادگیری yani ام بجن نوا مری واده یا جلگوندکی باتیا برزیک چه به یک دواری دینی ده برزیک چه به او مالا شیخ تشن مالا شیخ ای مداخلت مالا شیخ ای ام جی ورچی و ام مداله کی هی خدا از کمی ویتش تامین گلک باش او وصفاک اسلامی انسانی و عرف و عادت کردان نوا عشیه میدی داشتم متشتهبه ام شیخ خوخاربی و ام چی ام ویتش تشتا شیخ بیجه ام خودی ام yani zani ki hacı Peygamber aleyhissalatu vesselam de bejahun tevşivanın u hun her yek şkeriye ha mesulün yani ev şvantiya aşira batiya bave vekiriye bafpire vekiriye hune bikin seyda ye go duvari dini de go peş ve şuye mesuliyeta ve aşirete dusiye ve u diye seyda u şeyh diye lazım hun خرابیه عشیره نهیلن خرابی تکوناف و یک میلداریا و یجی بکن اون وگرینن. دو گنده ما حجمه هات سیدا. دو گنده ما سب عرضه دنگه و هات. آخوی موری کر پی شیخ خوانی. و شیخ خوا دو چو پیشیا خوا و چو او هر دو گنده آنی هاتن مالا آخی آنوی مثلا درگه و کنبی و صلاحتا و انسانا آخو و شیخی کرن و برند دسته یک و گوهیم برای یکی و جارک دید تشتهولی چنه بو ام حمیم الله تیکی هم برای یکی حوجهی محکمه جناک امنیت کشتنویجی چه بعینی ها خود اینکی کشتنویجی دولت جرحته جیگ خورد بین دولت جرحته عینی ولی سیده های والله مام حجی عادته بری چمایی لدرگول ناف باتیاده لهرما شرناخ yani hun xwaziya xwe çi beretînin hun dibêjin wala berê şxîra xwedê re ema baş şeqis ke endek habiya vî dewrê ye
يعني تنت خواست في دوري ده قطعاً. إيش ما بري ونبر كرابون حيوان ودي وكيلا هنگي او چراش في جيلاني خوش هوا گرم بو اري والله يعني إيش ما هنگي انسانا پترحش انسانات کرد هنگي مو پترحش مزني خواد کرد مو پترحش مروفي خواد کرد يعني بخت وباوريا بس بخت و باوريا بري نهوجه كبشه زحف كبشه از بني بله يعني بري كرداهي هون دبيجين هون دبن وجودا مرف نرحت بو دلي مرر حد بو رحمت دي بو آن هاد دلي مرر نرحت وجود رحت اري والله اي ما مري چم كيجي دل نرحت بي وجود ودي وكيلا والي از بني يعني نهو تشها بجي دلي مو نرحت نرحت راس هم هنجي افتشتاهاي نهو تنا بيجي خال برچيجي بلي دلي يرحت بي بله صوغيها بي حرمتها بو حرمتها بي رومتها بو شيمتها بو بي يعني مو جيدو فهيت ك سوسها بي دم بس سوس بدوتا خلاص بي راس انه هو او تشتنام يعني دناف نسلي بري يه تمنوي يه دي ودا يعني دو عمري ودا ديس هيا اف نسل يهرا هجر كسك نبي بسكنا نسلانو ويقلك خراب هولي بي والي هجر كسك نسكنينا سيدا هاگر کسک تنده به انسانو بسکنینه تو زانوی چهار چه به و بوی دوره سلیمه مستوی کمبلان تنل عراقی وی ولی چی به وی ولی چی به سیدا لا عشق خدا ما هیویش خدا هیا عالم ما شیخ ما نهل اتشتا چی به ان شاء الله يعني تزاني مامي حجي عالم وشيخ وصفوان بزمان تبليغي بكم بيجن بس يوكوا آغا وبيشكيشي بدار لازمه بزيفرين او خبرته راست نهو افتشتا حتى نهو مقوديتا بله اوا 12 بابا معزه اما في بيشكيشيا ملات كي فلان كي بله يعني ملات شي خودي راضي بولي او قامت همیش یعنی تقمینامه یعنی ام سیانت و شیخ خود گیری سیانت و ملای خود گیری یعنی عشیره و باتیونه ام گله یعنی ساگیلیش عالم آره مسلمانیا عشیره ما تنود کاری پرس بکی بتم عشیره زیده تره ام حتی هوجی یعنی عینی ویلی او گبری يعني دو قرآن ده قرآن خواندنا سورة حجرات ده خدا عز وجل دبيجي يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي دبيجي لي أهل إيماني صوتا خود دنگي خب سر يه پیغمبر نخن علماء إسلام مفسر دبيجين عالمي عاملها نهر ملا يه علمي خو عمل دكا يه بوارسي پیغمبر حقي عالمه دبيجي لازم امت جي دنگي خب سر يه ملا نخه يه عالم نخه جبو گو اوجي و امين داري پیغمبرانه يعني حرمتاج الميراج عالم را حرمتاج عالم را قدر قرتنا علمية براس مانا علمي يجبو تشي يجبو تشي قدري بقرن وخصوصيتك هري باشا يعني جو مرف عالم را بقدر جيبو خو بشكينش برخوان مسلمان بله بيجي قالك باش حكي عالمه حكي يعني ملا يعني بيجي عالم يعني ملا الشيخ فلان اف وي ريبري مي بله قرآن يدخلن يعني بله ريبايوم مات يعني تشتا او بيجن ام جي مجبوي بيو بيجي بله ولا ولا راست يعني تشتي بيجي حتى امري ما باشيه بك مجبوره من تعطاهم وي ابو قاتم ماين يعني ملا كيدبن شيخ كيدبن بله لازم سايجي ما جرها سونس بله كي حجي هديه يمتن داويا برنامه خد دما گوشبو ماتو وقتاندن هندك مايه تشكي كرم بيجه 25 گوندن باتیا خرابی لذيري بله بله شورا بدی بله خرابی تازانی چیز دنیای هات بولتيقا شاج بو قالك بله خلکی گنده خواه بردا خلکی حیوان خواه فروت بله گنده خواه بردا هاتن ویدی خالا خواهی باتیا گرتن بله قال هر رحمتی حجوز ما گرتن ما خد لي بنش حجوز ما رابي سر مال عرده بيهابي عرده بيهابي بله.
رابی بانی ملات کر بانی عشیره خواه کر بانی ملات خواه ملات گوشبی هاتی لیبی کم گو ورن رابی هم همی کم کری رابی چاری وی مام ملا رابی گوتن هرن متری بخن میفته هر کس که جه خانیه و بدگه بلاش نپره هبه عرض خدایا ما ام اف 25 گنده من هول سر عرض وی و عمل دور وی از خوش گنده بانه بودکیانی هاتکیش قونا چراوه نوبه وی ترکی گنه جایه ام جوی هاتکی نو ام 45 60 هفته 8 مال گیوی گندی اما نولره بله خدا مکانی بجنت کی کارکی اسلامی کری آمین yani buya ensar و مهاجره هاتن حواندنه و آخای ما دور گیده حتی دیاربکر جی تا تم خطا بتن آخای ما عیشه با پیتانی از خوابش خودش هات ev kültür lazım et nav kurda da u nav aşir u malbat da devan dana da yani bine insanı uha xudi baxt u xudi vicdan u şefkat u merhamet tüne be ve insaniyet mahub be herine راست lazım lazım ev kültür nesli xoy nu em ve bawariye ve çande em mezin bikin yani şuna ev peşkeşe me vefat dikin ağa bin şeyh bin seyda bin lazım evala nemine والله الحمد لله کلفت ویجی باشه gelek باشه گلک باشه کلفت وی حجوز ما گلک باشه خودش ورادی به گلک باشه ملت خوره سای گلین ملاجی قدری واد گره سر ملت خودل چه صبح از کره خوشنگ بینش کره یک خوره و این سر در مالام و سردانم از سوی خودن تحزیگ هبه و تحزیگ ما درونه حتی و تحزیگ رابه خودش وان راضی به gelek باشه خودش ورادی به گلک باشن جامعه بله اون دا خوازه خوی داوی بیشین که حاجی سلاف که اون کاریش با تیار راش ام سلام ملت خو همیا با تیا تا کچا میسرشا خیرگاه بله بتون ملت خو بتون ملت باش علیکم سلام سلام خوش حبیار یش در وجی ام سلام یش در وجی علیکم سلام بده حضرت و سلام خو حواله خو سر چاوا هاتی و ترکا گوتی هر زمان با کلیو این کنگه به سر چاوا به کدبر معزوبانه خواهد دکن پیغامت که جی که معزوبانه خواهد دکن مناس کره امی دام از برجی هاتو بومور یعنی از برجی هاتو بومور بله تماشاوانن هجاب راستی صحبت گش بو ام ترنبون هنجی ترنبون از باورم بس دماج بو ما هاتو وقتاندن جبر گوب داوی بو امی جی برنامه خواب داوی بکن ایروجی ام هاتن داویا برنامه خواه لشرنخ لگنده درگوله لعشیره باتیال او دا حجی عثمان آغا بکر روی حجی محمد دمیر خود جرازی با ما پیشواز کرو معزوبانتیا ما کر هف بیوینک حرک بار بو لیب داوی بو حتی هف گیشتنا برنامه کی ده تنگی و تعالیه نبینن امانت خدا بن السلام علیکم و رحمت الله و برکاته